ہائے، اڄ تاں فریج ہی رکھ کے تیکوں ایویں کھاساں نا، چس آوے۔ لالا، ہندواݨے دا موسم ہے، مرحوم تھئے ودے ہیں، ہندواݨے ہی نہیں کھوائے۔ نامراد آ، پتہ نہیں کتھاں رہ ڳئے۔ چار پنج واڑی چوں پٹ آویں ہا، کوئی چوری یار کھواویں ہا میکوں، مر ڳئے ہیں۔ ہاں؟ اوئے لالا، جتی پراݨی ہیوی؟ جتنے نے کیا چک اچ پہلے جتی پراݨی کے؟ اوئے لالا، تیکوں ہندواݨا کھویندا پیاں۔ جتی دے وٹے ہندواݨا؟ اوئے نامرادا، توں میکوں جتی تاں ݙے، تیکوں ہندواݨا کھویندا پیاں۔ دھیان کرے یار، جتی نہ گلوا ݙیویں ہندواݨے دے پچھوں۔ کوئی نہیں، تیری کروڑ روپے دی جتی۔ اوئے کوئی نہیں، ذری ترٹی ودی۔ اے بات ٹھیک ہے۔ اے بھلا بھڄݨا ہیوی میرے نال؟ بھڄݨا پوسی۔ ہاں، ݙیکھ تیکوں وت ہندواݨا کھویندا پیاں اڄ۔ میکوں جتی ماری وی، ہاں؟ کھڑ، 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 کھڑ۔ کتھے ڳیا، کتھے ڳیا؟ ہندواݨا تاں ݙکھا۔ ہندواݨا تیکوں کیوں ݙکھاواں؟ جتی میݙی ڳلی ہے۔ ہندواݨا ہی میݙے، میں کیوں ݙیواں ہندواݨا؟ ہندواݨا ݙے میکوں، ہندواݨا۔ اے نامراد، جتی میں ڳلی کھڑا، توں کھاسیں؟ ہندواݨا ݙے، تیکوں میں تھپ مریساں۔ تھپ مریسیں؟ ہاں۔ اے، کھا ہندواݨا۔ کھا۔ کھا۔ اے برباد تھی میں ایک ایک کیتی۔ کھا، کھا۔ کھا۔ واہ، واہ، میں تو تیری زندگی دے۔ ہݨ کھا مار۔